گوستگیں روچ ءَ اسرائیل ءِ زوراکی ءِ بگیری ءَ اناگت ءَ حماس ہزارانی کساس راکٹ اسرائیل ءَ دور دنت۔ پدا چہ بالی، زمینی ءُ زیری راہاں اسرائیل ءِ سرا ارش کنت۔ درزنانی حساب ءَ اسرائیلی شہری ءُ پوجی کشگ ءُ دزگیر کنگ بنت۔ پدا جوابی کاروائی ءَ اسرائیل ءِ ارش غزہ ءِ سرا انگت برجاہ انت۔ داں اے وہد ءَ کساس 1400 اسرائیلی ءُ 3500 ءَ گیش فلسطینی کشگ بوتگ انت۔ اے جیڑہ بندات بیت چہ دومی جہانی مزن جنگ ءَ پد، وہدے برطانیہ فلسطین ءَ یل دنت ءُ فلسطین ءِ زمین ءَ دو بہر کنت۔ ہوریں قومانی گل یو این ءِ 1947 ءِ قرارداد ءِ ردا 55 درسد زمین یہودیاں ءُ 45 درسد عربانی میان ءَ بہر کنت ءُ دو ملک اسرائیل ءُ فلسطین ءَ جوڑ کنت ءُ یروشلم ءَ را انٹرنیشنل سٹی یے منیت۔ یروشلم شہر دنیا ءِ سئے مذہبانی مذہبی لیکہ ءِ ردا سک باز ارزشت داری، مسلمان، یہودی ءُ عیسائی۔ ہمدا مسجد الاقصی بزاں مسلمانانی اولی قبلہ انت۔ پیغمبر سلیمان ءِ جوڑ کتگیں دیوال ءُ حضرت عیسی ءِ بوتن جاہ انت۔ 1947 ءِ یو این او ءِ بہر ءُ بانک ءَ عرب نہ مننت۔ مصر، اردن، شام ءُ لبنان اسرائیل ءِ سرا ارش کننت۔ کساس 9 ماہ ءِ جنگ ءَ پد عرب پروش ورنت۔ اسرائیل پدا ہما 45 درسد فلسطین ءِ زمین ءِ سرا ہم قبضہ کنگ بندات کنت۔ اے جنگ ءِ میان ءَ ویسٹ بینک اردن ءِ چیردستی ءَ کئیت ءُ غزہ مصر ئیگ ءَ۔ اے جنگ ءِ گیشتر تاوان، بلکیں درسیں تاوان فلسطینیاں رساں۔ لکھانی کساس فلسطینی چہ وتی ڈیھ ءَ درانڈیھ باں۔ ایشی ءَ پد 1967 ءَ پدا اسرائیل ءُ عرب جنگ بنا بیت۔ اے جنگ ءَ ہم عرب پروش ورنت۔ اے جنگ ءَ اسرائیل شام ءِ ہند گولان، اردن ءِ چیردستی ءَ ویسٹ بینک ءُ مصر ءِ زمین سینا ءُ غزہ کہ مصر ءِ چیردستی ءَ بیت، آئی ءِ سرا ہم قبضہ کنت۔ آخر عرب ہمینچو لاچار بنت کہ مصر وتی زمین سینا ءِ پچ گرگ ءَ اولی عرب ملک بیت کہ اسرائیل ءَ منیت۔ 1993 ءَ فلسطین ءُ اسرائیل ءِ میان ءَ ایمنی ءِ یک دیوانے ناروے ءَ بیت۔ فلسطین ءِ سرکار اسرائیل ءَ منیت ءُ اسرائیل فلسطین ءَ، ءُ فلسطین ءِ گل فتح اسرائیل ءَ کڈن کنت کہ آ 1947 ءِ یو این ءِ منگ نامہ ءِ سرا عمل بکنت ءُ آئی ءِ 45 درسد زمین ءَ آئی ءَ بدنت۔ بلے اے دیوان ءَ پد ہم اسرائیل ویسٹ بینک ءَ وتی قبضہ گیری ءُ آبادکاری ءَ بند نہ کنت۔ اسرائیل ءُ فلسطین ءِ جنگ ءِ میان ءَ فلسطینیانی وت مہ وتی ناتپاکی ہم یک مزنیں سببے۔ اے وہد ءَ فلسطین ءِ یک بہرے بزاں ویسٹ بینک ءَ فتح ءِ سرکار انت۔ فتح یک سیکولر گلے، آ گپ ءُ تران اسرائیل ءَ گوں فلسطین ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ حق ءَ انت ءُ ایشی ءِ سرکار ءَ جہانی تک ءَ منگ ہم بیت۔ ایشانی بنجل رام اللہ شہر انت، بلے دومی گل حماس انت۔ حماس سرجمیں اسرائیل ءِ وجود ءَ نہ منیت، فتح سرکار ءَ ہم نہ منیت۔ حماس غزہ ءَ حکومتی کنگ ءَ انت ءُ یک جہادی گلے۔ اسرائیل ءُ فلسطین جہانی چماں استیں جاور۔ اسرائیل ءِ کانود ءِ ردا جہان ءِ ہر کنڈ ءَ یہودی استاں، آ اسرائیلی شہری منگ بنت۔ اسرائیل عربستان ءِ تہا یکیں ملک انت کہ آئی ءِ کرا ایٹمی سلاہ است انت۔ بالی راکٹاں تباہ کنگ ءِ سسٹم بزاں آئرن ڈوم سسٹم ہم اسرائیل ءِ گورا است انت۔ اسرائیل ءِ اکانومی ءُ درملکی سیادی گوں مزنیں ملکاں سک شر انت۔ بازیں عرب ملکاں گوں اسرائیل ءِ کاروباری نزیکی است انت۔ دومی نیمگ ءَ یک ہپتگے ءَ گیش انت کہ جنگ زدہ غزہ ءِ لکھانی فلسطینی مردم مصر ءِ بارڈر ءِ سرا پہ شد، تن ءُ گژن اوشتاتگ انت کہ وتی ساہ ءَ بہ رکینیں، بلے مصر ءَ بارڈر پچ نہ کتگ۔ مسلمانانی مستریں ملک سعودی عرب یمن ءَ جنگ ءَ انت۔ ترکی کردانی سرا زوراک انت۔ ایران روبرکتی بلوچستان ءَ زاہدان ءِ بلوچانی ڈلگ ءَ گلائیش انت۔ ءُ پاکستان ءَ ملا نزورتریں دمگ بلوچستان ءَ چندہ کنگ ءَ آں کہ فلسطین بنے گا آزاد کشمیر۔